Elhamdülillahi Rabbil alemin. Elhamdu diyar Xwedê kelime hemd mesder e. Hemide yehmedu. Mesderê wê çarim e. Bi mana tarîf kirin, sitayiş kirin. Elbette tarîfa ku pê ezman bîtin. Mehta kesekî bike û teşekî qelbe yan pê efalê dike û eksumelê dike ew hemd nîne. Hemd feqet sena û tarîfeke ku pê ezman e bête kirin. Pê ezmanê ji tarîfa kesekî bike di muqabil sifetekî ciwan de ku Xudanê wê sifetê muxtar bît, Xudanê ixtiyarê bît. Ve hedefa te ji li wê tarîfê tezîma wê kesê bît. Hemed tarîfa kesekê bike pê ezman di muqabil sifeteke wî ciwan. Hedefa te ji tezîma wê bît ve ew şexsê ku tu tarîfa wê dikey Xudanê ixtiyarê bît. Ez mehta şûşê bikim bêjim maşallah ew şûşeye çend saf e nabêjinê hemd. Çikûnê şûşe Xudanê ixtiyarê nîne. Mehta neferekê bikim bêjim maşallah çend basewad e ema di waqe de hedefa me kinaye bît, te'ne bîtin, te'dîl bît. Maşallah çend basewad e yanî me mesxera pê bikim. Nabêjinê de hemd, ew istihza e. Debîtin tarîf bi ezmanê bît, di muqabil sifetê ciwan de bît, hedef tezîma teref bît ve ew terefê ku tu hemda dikey sahibi ixtiyar bît. Hingî dibêjinê de hemd. Îca ew hemde her kesek biket ve hemda her tiştekî bît, hemda her kesekî bît lillahî, mexsûsê barî teala. Eger hemda mexlûq jî bikey di waqe de te hemda xaliqê kiriye. Çünkü به هر حال ew sani'eye ku ew mesnu'e û tu çêkiriye ku bûye şayiste û layiqê wê hemdê wê sena û stayişê. Ez hemû hemdek, elhemdû hemû hemd û tarîf û stayişê ku pê ezmanê têne kirin li muqabil sifatên ciwan de û li ser sebîlê tezîm hemû lillahî mexsûsen li bo zatekî ku Allah e xas pê we ne. Eger hemda xeyrê ji bête kirinî her raci dike gulayê wê di waqe de hemd heya wî ye ya kesê dike nîne. عربي تبيجي تعريفه شيء هو الثناء الجميل. هو الثناء باللسان على الجميل الاختياري على سبيل التبجيل. أها. على سبيل التعظيم. بله تعريفه. أو الحمد. الحمد دو كلمة هذا الكلمة كحمد كلمة ألا تعريفي وقتی چو كلمة احتمال چند معنی هەیە. هەندێک بژن ئەو هەندێک جۆرە ال مفید استغراقە، هەندێک جۆرە مفید جنسە، هەندێک جۆر مفید عهد ذهنیە، هەندێک جۆر مفید عهد خارجیە. ئەگەر ئەو کەلیمە کە تو ئەلیت بەسە کە دیارە ئەو کەلیمە مفهومێکی کلی هەبی دارای افراد زۆر بی، مثلا رجل مفهومێکی کلی هەیە، میر هزاران میلیاردها افراد وی هەی. تو علی کت بەسە هدف و تا بی تو پی علی اشاره تک تکی وان فردانه بکه دجنه علا استغراق. الرجل إن الإنسان لفي خسر. إن الإنسان يعني تك تك إنسانا أو ألا الإنسان هدف لوي ألي أويا كو إشارة بيتن بو تك تك أفراد إنسان كو مدخول ألف لام هو. بقينا شكون آيات دنبال آيات ده استثناء كده إلا الذين آمنوا. ديارة پیش ده همه إنساني منظور بیا ببین دی بی إلا هندکو استثناء کردن. أو پس ال وقتی که کو هدف لعلی تک تک افراد مدخول وی بید الا استغراقیه. اگر هدف تک تک افراد نبید، هدف حقیقت وی بیدن، هدف ماهیت وی بیدن. مثلا بجم فرض که بجم الانسان نوع، الانسان خنک اوه یعنی تک تک افراد انسان نوعا. خو از کو فرد افراد انسان ما از نوع نینم، از شخصم، فرده. انسان نوعه یعنی چه انسان نوعه؟ چه دشتا انسان نوعه؟ افرادی تو نوعه؟ نخیر، ماهیت اوی. حقیقت انسان، مفهوم انسانه که مفهوم حیوان و ناطقونه او مفهوم نوعه. یعنی چه نوعه؟ یعنی عین حقیقت افراد خوه. اگر هاتو هدف لعلی او بید که اشاره بکرد به ماهیت و مدخوله، افراد مد نظر نبید اصلا. هنگی بجنی او ال الا حقیقت، یعنی بجنی الا جنس، الا جنسیه، یعنی الا حقیقت، اشاره بو جنسه، اشاره بو ماهیت، بو حقیقت، شو لب افراد نین. اگر هاتو هدف و طرف علی او اشاره که بو فردکی معین لافراد مدخوله، یک فرد نظر دا بگیر، فردکی معین. مثلا بجمتا جاءني الذي ضرب أنفي. Hata lalime ew mêrê duhinê lê der bû, lê da. Ew mêr. الرجل نوکە ال اشارت کرد بو یک فرد معین کو نابین من و تا دا معینه. ذلك الكتاب ذلك الكتاب اوه او کتابا که ما قول دابو بوده نازل بکن. رفت الكتاب الف لام توی اشاره بو فرد که معین لافراد کتابینه. او کتابا که ما قول دابو انا سنلقي عليك قولا ثقيلا او کتابه ذلك اوه. الف لام الكتاب بجني ده هنگی بجني الف لام عهد خارجی. الا عهد خارجی الکه اشاره بکرد بو فردک یک فرد فقط یک فرد فردک معین او جل افراد مدخوله. اما اگر ها تو علی اشاره کرد بو یک فرد اما فردک معین نبو غیر معین بود. هنگی بجنه علی الا عهد ذهنی. تو ده پرد ده دستی کاری خو بجی دا ادخلی سوقه هر بازاری. هر بازاری منظورت خود تمام بازار نینه. منظورت ماهیت بازارش نه چون ماهیت بازاری خو ماهیت که کلی ذهنی خارجی نینه. دی منظورت چیه؟ فرد افراد بازار بازاره که اما هر بازار هبیتن فرق نکرد. بازاره که غیر معین لبازاره بجنه الف لام السوق بجنه الف لام عهد ذهنی. یا پارا دی بجه هر گوشت بکره. اشتری اللحمه اللحمه یعنی گوشت نه منظور توای گوشت همیا بکره. منظور اون ماهیت گوشت بشه که ماهیت نو دکرنی بلکه هدف فرد که غیر معین لافراد گوشت هر فردی هبیتن مهم نینه. هنگی بجنه الا عهد ذهنی. الحمد او الا اذا ده فقط دو احتمال للذكر كان بجن ال لبو استغراق بيت یا لبو حقیقت بيت. اگر لبو استغراق بيت اشاره لبو تک تک افراد حمد. الحمد یعنی هر حمدکی هبید هر حمدکی بکو ان الانسان لفی خسرین. هر حمدکی هبیتن یا هر حامدکی بیتن در مقابل هر صفتکی جوانه هر محمودکی دا بیت لله مخصوص باری تعالی. اگر الا جنس بیست یعنی او ماهیت و او مفهوم کد بجن حمد او مفهومه کد چه مفهومی بی؟ الثناء باللسان على الجميل الاختياري على سبيل التعظيم او حقیقته او ماهیته لله مخصوص باری تعالی. هدف داریم اینجا البته الا استغراقی دیگر الا ماهیتی لمحتوا ده هر بنوع یک. وقتی دگو تک تک افرادی و تشت خاص خدا نه حقیقتش دیاره خاص خدا. وقتی دگو حقیقت و خاص خدا اگه حقیقت یا خدا بید تمام افراد جای پس معالا هر بنوع یک. الا جنس و الا استغراق لظاهر دا که یک فرقی هی اما لمعال دا و لنتیجه دا هر دو حد بنوع یک. مادام ماهیت حمد مخصوص خدا بید تک تک افراد ویژه مخصوص خدا. مادام تک تک افراد حمد مخصوص خدا بید ماهیت حمدش مخصوص خدا بید تعالی. رب العالمین که او خدا صفتی و رب العالمین. رب یعنی تربیت دهنده، تربیت دهنده مخلوقات، تربیت دهنده مخلوقات یعنی مخلوقات تربیت. رب مثلا معنی اسم فاعل معنی مربی، تربیت دهنده مخلوقات. همچنین میشن رب صفت مشبهه به معنا مالک، مالک مخلوقات. انا آخر صاحب مالک. دوام میدیم. اهل والله. زور جوان. والصلاة والسلام على خير خلقه محمد. والصلاة الف لام الصلاة عين همشين الف لام استغراق بگیرن الف لام جنس بگیرن. الصلاة تک تک رحمت باری تعالی والسلام تک تک درود خدا. یان الصلاة او حقیقتا کد بجنی در رحمت او ماهیتا کد بجنی درود نازل بن على خیر خلقه لسر باشترین مخلوق الله که باشترین مخلوقی و محمد نو محمد و او صلاة و سلامان نازل بن على آله لسر امتا پیغمبر صلی الله علیه و سلم یا بجن على آله و صحبه. البته نصح دا صحب جیوه هی على آله و صحبه نازل بن سر خانواده پیغمبر صلی الله علیه و سلم. آل به معنا اولاد و ازواج و خدام پیغمبر صلی الله علیه و سلم. یا قول راجح مذهب امام شافعی اوی رحمه الله آل خزم نیزوک امام خزم نیزوک پیغمبر صلی الله علیه و سلم لبنی هاشم و بنی مطلب و ناخر خزم نیزوک پیغمبر خزم دنیای نیزوک لبنی هاشم و بنی مطلب و صحبه صحبه پیغمبر صحب اصلا که پیغمبر دیته بن یا پیغمبر صلی الله علیه و سلم او دیته بن و ایمان به اینا بن و لسر ایمان جمره بن بجن صحب اجمعینه یعنی نازل بن سر حمیا نه نازل بن سر بعضک بلکه نازل بن سر همه آل و اصحاب و صلواتنا او رحمت و درود باری تعالی. نه اجمعینه آل اصحاب که اگر آل به معنی امت بی. Hingî معنى ودت اما معنى امت لێ نەدا ال خانواده بە معنا کرا. الحمد لله. دیارم ئەوە معنی ببوو کنیجم ترکیب جی بکەن. الحمد دیار ال حرف تعریفیه مبنیه سر سکون. ال حرف تعریفیه اگه گوتن اعراب وچه بجن مبنیه. حروف اعراب قبول. الحرف تعریفیه مبنیه سر سکونی. حمدو. حمدو لفظا مرفوع. اصل بنا ايدا سكونه. اصل منو سكون. او جي خوي ده خد اواكم مبنيه. اصل الحروف هذا بنائيته. حروف اصل اوي مبني بنو غير مبني نابن معرب نابن. حمدو لفظا مرفوع. حالت رفعه بلامية مبتداية. ويا هر مبتداية كش لازمه؟ خبر لازمه. هر مبتداية كي عندما مبتدا خبر لازم. مبتدا خبر لازم. هندك مبتدا خبر لازم. اجي اول وان هندك واكو خبر لازم. مبتدا معرفة بخبر نه كلا لازم بخبر. نه نه والله هندك مبتدا دو قسمه. خب مبتدا اسمی و وصفی. مبتدا وصفی خبر نخواهید. مبتدا اسمی خبر. جو هم مبتدا اسمیه. دیار خبر خواهد. لله لام حرف جر مبنية لسر سكوني مبنية لسر كسري. دیار لبو اختصاصه. اللهی لفظ دا به مجروره. حالت جر کسریه. جار مجرور اگر هات و حرف جر زائد نبید. ربه و عدا و حاشا و خلا و لعله و اوانا نبن متعلقه که تخوازی. نکه متعلقه و جار مجروره. یعنی تشتکی و تو لازمه که او جار مجروره ارتباطی گدا برقرار کرد پیوندی گدا هبید. که یان فعل بیدن یان اسم فاعل بید یان اسم مفعول بید یا مصدر بید. دبید تشتک هبید که او جار مجروره پیو گریدایی بیدن. خود بجنه جار مجروره متعلق بجنه او که ارتباط گدا پیدا برقرار که بجنه متعلق. نکه جار مجرور متعلقه. متعلق به چه؟ همچنین بجن متعلقه به او كله مقامات تفهم کرد. مثلا بجن الحمد لله حمد خاص الله است. است از من عربا بجن حصله یعنی حاصل. پس جار مجرور معنا دو هیدا است که تفهم کردنی بنا من نگوده بیدن. اجا او جار مجرور متعلقه به است مقدر و همه بیده حصله متعلقه به حصله یکی مقدر و نه آخر. جيان بجن حصل يان حاصلون. اختلاف علماء. هنده بجن متعلق ده بيت فعل بيت هنده بجن متعلق ده بيت اسم فاعل. وما فرقنا كت يعني شن بالتقليد الهلي كي لون مذهبانه بكت لله جار مجرور متعلقة بحصل يا متعلقة بحاصل. البته فرق جد كت جاري متعلق بحصل جارم حصله بيجن جار مجرور متعلقة بحصل حصل ما حذف كرت يلا از خودشو بیا. الحمد حصل لله. لعزمان فارسی دا فعل همیشه آخرت دیدن. اما عزمان عربی دا و هین بعد هبی که فعل لأول جمله بید یا لوسط جمله. إلى تقریبا الحمد حصل لله. ده جا مجرور متعلقة بحصل حصل. شو الحمد حصل لله. حصل فعل فعل جديد که هو. رجع ابو حمد. حمد حاصل او حمد لله لله. پس حصل که فعل مالی به حذف کرد. فاعل كنت مستتر که هو ابو ملی جدا کرد. او هو ما نقل کرد. لای جار مجرورا که از من فقیاتی بشه مدانا نابین جار مجرورا یعنی ما نقل کرد. ملو رو منتقل کرد. یعنی شما منتقل کرد. یعنی حتی نکه هو فاعل حصله بود. اما نکه دا حصله چو هو بیا فاعل بو نه فاعل وینی نه نکه بیا فاعل بو للهی. نباشه ما نقل کرد بولای جار مجرورا مدانا نابینا جار مجرور دا. یعنی چه؟ یعنی ما جار مجرور دا وجود مستتر کرد. حتی که هو لحصله دا وشارتی بود. اما نکه او هو الکده دا وشارتیه للهی. پس او هو یا من نقل کرد لحصله را بولای جار مجرور. یعنی ما کرد فاعل بو جار مجرور را. خلاص او باشه. او هو مدانا نابینا جار مجرور معنا من نقل کرد بولای جار مجرور. جار مجرور میگه ظرف نه خب چون ظرف بیان زمان بگم مکان بید لله نه زمان هم مکان ظرف مجازه حقیقتا ظرف نیست. مجازی چیه؟ مستقر یا لغو؟ مستقر. یعنی متعلق افعال عموما محذوفه شی هم افعال عموما هم محذوفه. جار مجاز ظرف مجاز مستقر محل مجرور چیه؟ خبر لبو الحمد. خبر مرفوع. خبر القسم مرفوعات. Bêje car û mecrûr mehellen merfû xeber e li bo ema çi dibêje? Bêje car û mecrûr îre de cumleyekî fi'liye ye. Wextê muteelliq bi fi'lê bû, fi'l gel failê xwe de bi cumle hesab e. Yek qanûn e, fi'l digel failê xwe bi cumle hesab e. Ema ismê fail gel failê xwe bi cumle hesab nîne, mufred hesab e. Nuke hesele digel failê xwe bi cumle hesab e. Wextê me hesele hezf kir, lillahî me dana şûnê de, pes lillahî bi çi hesab e? Cumle hesab e. Em dibêjin lillahî cumleyekî fi'liye ye, mehellen merfû xeber e li bo. Yanî çi mehellen merfû? Yani eger ismek dî. Yanî eger em wî lillahî rakin, ismekî mu'rab danine şûnê de, ew ismê mu'rab dê merfû be. Îstalê nebêje. Dê merfû. Dê he merfû be. Dê merfû be. Çunke lillahî merfû nîne. Hasilun diba elhamdu hasilun. Xwe nedibû hasilen, nedibû hasil, diba hasilun. Merfû bû bada xeber çunke merfû. Pes lillahî mehellen merfû xeber e dibû elhamdu. Dê cumle elhamdulillahî çi cumle ye? Cumle ismiye ye. Çunke ewelê wê ism e. Lillahî bi xwe fi'liye bû. Çunke mutealliqe bi hesele. Ema elhamdulillahî pêk ve mubteda û xeber pêk ve hemîşe cumla ismiye ne. Çünke ew elhamdulillah cumla ismiye ye. Dê ew cumla ismiye mehellen merfûe ya mensûbe ya mecrûre mehellê i'rabê li bo çi nîne. Çünke cumla muste'nefe ye. Cumla muste'nefe şimdi yani eger ev cumla elhamdulillah em rakin. İsmekî mu'rab zeydekî em dane şûnî de. Dibê zeydun yan zeyden ya zeydîn. Hiçekê li wana nabêje. Çünke çi amîlek tê de çi nîne. Bes bêje ew cumlê mehellek lê i'rabê li bo çi nîne. Istilaha taze de ew kaxin zor bêşûlin bêjinê de mehellek lê i'rabê li bo çi nîne. Zor i'rab te ha. Evet mesela danişû tiştê tu bêjine yek. Eger yekî axatinê bêşûl kir bêjin o axatina çi mehellek lê i'rabê li bo çi nîne. Yani bêşûl. Çi ciyek çi nîne menzûr ew ê bê cî. Elhamdulillah. Ew eger mutealliq bi hesele ba. Eger mutealliq bi hasilûnê ku hindek alim bêjin dibî mutealliqê car mecra ismê fail bî. Dibêje he eyn weko pêş de el herfa te'rîfiye mebniye ser sukûnê. Hemd lefzen merfû haletê ref'û bi lamiye mubteda ye. Lam herfa cerr e. Allah pê mecrûr e. Car mecrûr mutealliq e bi hasilûnê wî carî. Hasilûn ku ismê fail bû me hezf kir. Ismê fail jî weko fi'lî fail e tazî. Hasilûnê failekî de mustetir bû. Ew faile me lê stand ku huwe ye me neqil kir bû lay car mecrûr. Yanî me kire fail bû car mecrûr. Car mecrûr digel wê huwe ye ku tê de mustetir e ji carî nabite cumle. Çikonî ismê fail cumle nîne. Wexta lillahiya ku şûnayî de ew jî cumle nîne. Dê hebêje car mecrûr digel ew faile ku tê de mustetir e ku huwe ye mehellen zarfê mecazê musteqer nîşa. Zarfê mecazê musteqer mehellen merfû xeber e li bo elhamdû. Cumle elhamdulillahî cumleyekî ismiye ye hîç mehellek li i'rabê li bo çi nîne. Cunke me got lillahî cihê musteqerre. Yanî çi musteqerre me Lokman? Yanî çi musteqerre? Lillahî yanî çi musteqerre? Me got lillahî zarfê musteqerre yanî çi musteqerre? Yani çi musteqerre? Musteqer. Erê. Asıl ile de ku Musteqer wan rojanê me tuzih da. Me got musteqer yanî musteqerrun fîhî. Yani zarfekî tiştekî ku tiştekî dike tê de qerar girtiye. Tê de qerar mesela lillahî de çi tiştek qerar girtiye? Carê me hesele ku hezf kir. Failê heselê ku huwe ye qerar girt di nav lillahî de. Bes ew failê mutealleq e qerar girt di nav wî car mecrûrê de. Ew failê mutealleq e. Me'niya mutealleq e. Me'niya heseleyê nûke em bijin elhamdulillahî hemd xasê Allah est. Ew este ku me'niya heseleyê li kî derê hate fehmkirin? Li lillahî hate. Pes me'niya mutealleq e jî li car mecrûr de qerar girtiye. Emelê wî jî. Heta nûke ew huwe fail bû li bo heseleyê. Heseleyê emel kiribû huweyê de. Ve kiribû fail li bo xwe. Nûke çi tiştê emel huweyê de dikete? Lillahî. Pes sê tişt li nav lillahî de qerarê girtine. Me'niya mutealleqe, failê mutealleqe, emelê mutealleqe. Wextê ku sê tişta qerar girtina wê zarfê de dibêjine wê zarfê zarfa musteqer, musteqerrun fîhî. Yani sê tiştê mutealleqe di nav vê mutealliqe de qerarê digirtine. Me'nî, emel, fail. Ne her sê. Her sê qerarê digirtine. Me'nî û emel û Eger ne eger qerar bîtin. مستقر بی دەبێ هەر سێکی ده هەبێت. ئەگەر هاتوو لغو بیت هیچی گەی لەوان سێیانە نەچنینە. نه معنی متعلقه نه فاعلی و نه عملی و لجار مجرور ده قرار ناگیرید. اینگه بجنه ده لغوه. لغوه یعنی ملغا ده اصلا عمل اگه فاعل ده نگیریه. اما مستقر ده بيو فعل ولا عمل. عمل. معنی متعلقه. معنيه. فعلي فاعلی بی فعله عملی. قرار گرفته بیدنا و جار مجرور. یعنی جار مجرور کلا نائب متعلقیه. وظیفه و بجدینیدن به تمام معنا. دی باشه. اینجا او که او متعلقه به حصله یا حاصلونی میگه باش ولی اکثر ترکیب ده او دهی ده پیش ها. اینجا اگر فقط اگر متعلقه به حصله بزنه مذهبی او کسانه که بجن متعلق ده به فعل. اگر ما متعلقه به حاصلونی مذهبی او نحاصلونه که بجن ده به فعل. نحاط چه سیله؟ جمع. جمع چه؟ نحن. نحاط. قول النحاط بجن نحاط. نحاط چه سیله؟ نحوي نحو مثلا. النحاط چه سیله؟ کلمه نحاط. فعال. فعال. فعال نینه حالا چه زائده چون. اگر ببیجی فعال نه فعال. نحو جمع نحوية. نه جمع ناحی. قلات جمع چیه؟ قاضی. غزات جمع غازی. نحات جمع ناحی. ناحی یعنی اهل نحو، نحودان. نحات یعنی نحودانان، نحوزانان. جمع ناحی. لمعتل اللام دا جمع اسم فاعل سوزنا فعلتون دید. فعلتون بیده نحوتون. نحوتون و متحرک ما قرن مفتوح قلب الف ده نحاتون. غزوتون بیده غزاتون. قضیتون بیده قلاتون. اوه فعلتون جو تشدید شنینه ها. لغیر معتل اللام ده تشدیدی هست. مثلا جمع آخر بیده نصار. اما لمعتل اللام ده بدون تشدید دیده خواندن. قلات نبجن قلات. قاضی قاضی القلات نبجن قلات یا غزات. غزات نحات. هاجي مسألة که صرفی باشه. رب العالمین. جلی کلمه رب اگر صفت مشبهه بید معنا مالک، یعنی او خدای خدان مخلوقات و مالکی وانه خدان وانه. اگر صفت مشبهه بید بجی رب صفت مشبهه فاعل تدا مستتر که هو راجع بولای الله و خدا خدان هو او خدای خدان عالمیه. پس رب صفت مشبهه فاعل تدا مستتر که هو راجع بولای الله. ربی لفظا مجرور حالت جر و کسریه صفت لبو الله. صفت موصوف ده دي باشه العالمین. رب مضاف بولای عالمین. عالمین مضاف الیه. مضاف الیه چه اعرابی؟ جره. مضاف الیه همیشه مجروره. عالمینش ایرادا مجروره. فقط علامت جروی حرکه نینه. یه ایره اعرابی حروفه. میگه ربی مجروره اما علامت جروی کسره. اما عالمینه علامت جروی کسره نه بلکه اویه بود. علامت رفعی واوه بجن عالمونه. حالت رفعی داد. حالت نصب و جر داد بجن عالمینه. علامت نصب و جروی هیه. ایره بجن لفظا مجرور حالت جروی به هیه. یعنی چه حالت جروی هیه؟ یعنی علامت مجرور بونوی، یعنی هم پی یه زانن که مجروره. حالت جرور کسریه. مثلا اگر گفتن حالت جرور کسریه یعنی چه؟ یعنی علامت مجرور بونوی کسریه. حالت جروبیه یعنی علامت مجرور بونوی هیه. بجن لفظا مجرور. لفظا هذا اعراب لفظیه. عالمی. به یه هل یه لفظه تیتا گوتن ده. علامت جرور به ازمان تیتا گوتن. نون چیه؟ نون هیچه. نون، اوه که نون کنی کتیب نحوی دو که عوض لتنوین مفرده او دی. یا اعرابی نینه. نون لفعلا ده علامت اعرابیه. لاسما ده نه. تمام. رب بله. او عالمون منظور حیوان ناطق او صاحب عقل حیوان ناطق. عالمین مخلوقات باری تعالی. خدا هم خدا مربی و مالک همیه. خدا مالک. آره. انسان و جن و ملک. بله. تكون نون فعل ذاتيا اسم ده. نون لتثنية وجمع فعل ذا علامة إعرابية. يضربان يضربون. نون علامة إعرابية. حالة رفعي ده ثابتة. حالة نصبي ده في عامل نصب حذف تبي. بجن. لن ينصرا. لم ينصرا. حالت جزمه داشت. لن ينصراني يا اما لاسما دا جا مقایسه کی بکن. فرض که ینصرانی ناصرانی. ینصرانی تثنیه فعله، ناصرانی تثنیه اسمه. ینصرانی بجا الف فاعله، الف ضمیره و فاعله، نون علامت اعراب. ناصرانی الف علامت اعرابیه، فاعل مستتره که همایه، فاعل مستتره، الف علامت اعرابیه، نون عوض لتنوین ناصران. ناصرون وقتی مکره ناصرانی بدل تنوین ناصر نون که آخرتینه. ینصرون ناصرون. ینصرون واو فاعل، نون علامت اعرابیه. اما ناصرون فاعل هم مستتره، واو علامت اعرابیه، نون عوض لتنوین مفرده. فرق اسم و فعل و هندی داره تثنیه ولا جمع داره. اجا مثلا بجری ناصرانی بیده ناصرینی، یه علامت اعرابیه هنگی نون جکوها عوض لتنوین. جمع جا عین باتو. مثلا عالمونه حالت رفعی بواویه، یعنی واو علامت رفعیه، فاعل نینه. دی نون علامت نون شع عوض لتنوین مفرد. جا عالمینه دیارا کد اختلافه که نحوی مشهور ده های کل سیوطی دا بیان ده کردنی، فقط شمه که مرولی اشاره بکردن. عالمینه اگر ام بجن جمع عالمیه، لریشه عالمیه. علی ای حال عالم اسم آلته، عالم اسم آلت. کتاب صرفی دا بجن سه وزنه تای، مفعال، مفعل، مفعلت. تصرف مال حال سه وزنه ایدینه. اما نه اسم آلت وزن دیگه جی و تا یک اگه وزن اسم آلت فاعل، فاعل به خود بیت اسم آلت. خاتم یعنی چه؟ ما یختم به، او تشتی که به وسیله و ختم دیده ایناندن. عالم ما یعلم به، یعنی او تشتی که به وسیله وان صانع تیتا زانینی، به وسیله وان خدا تیتا ناسینی. آلت لبو خداشناسی دی توای مخلوقات دنیای آیت و نشانه یکن بو ناسینه باری تعالی. و فی کل شیء له آیه تدل علی انه واحد. هر تشتکی هبیتن نشانه یکن سر وحدانیت باری تعالی. پس عالم به معنا ما یعلم به صانع، او تشتید که به وسیله وان خدا تیتا ناسین، که غیر خدا همیاد گریته. پس عالم بجن معنا ما سوی الله. ما سوی الله معنی خود عالم نینه، نتیجویه. نه خود معنی تحت لفظی عالم یعنی ما یعلم به صانع، او تشتی که به وسیله و خدا تیتا ناسین، که کیش کن ما سوی الله، غیر خدا همه خدا بیدیده ناسینه. اجا بوی هندی چون کنه عالم شامل ما سوی الله، شامل همیات دیدن، دی تازه جمع بکه و جمع چه مفهومه که جمع دوی حداقل سه برابر مفرد بید. مفرد تمام دنیا داگر چه فردک بو جمع خود زیادتر نهیلوه. اگر قرار به جمع بیت کرنی عالمینه دوی حداقل سه برابر عالم افراد هبن. زیدونه سه برابر زید فرد تایید، زید یک زیده، زیدونه سه یا زیادتر. دی عالم یعنی تمام ما سوی الله، عالمینه یعنی سه برابر ما سوی، ما سوی الله همه مربوط میشه. تازه خود برابر. ببین دیگه عالمینه جمع نینه. برکو چیه؟ ملحقه بجمعی. ملحقه بجمعی. عالمینه اگه به سه برابر جمعی تانه هندگی. غلطه، چون مفهوم مرادی و مفهومی و برابره. مفهوم جمعی حداقل به سه برابر بید، نخواه حتی من 1000 برابر شده. زیادتر شده. دویست دیوز جهتر بیت حتما. سیو ایده. ونیا؟ دی باشه پس عالمینه نابید جمع عالمه بید. او نابید چون کنیم مفهوم مفرده دیگر مفهوم جمعی مساوی نه. عالم شامل همه ما سوی الله ها، تازه دی جمعیت و مفهوم شنیدن. به این دیگه عالمینه ملحق به جمعی. یعنی چه ملحقه؟ یعنی ها فقط علامت جمعی که واو و نونه یعنی یه و نونه لآخری و زیادت بن. ها هنده نخواد چه جمعیت اک دیدا؟ چه تأثیری که دیگه؟ چه تأثیری که دیگه چنینه؟ تأثیر جمعیت. همچنین بجن رب مصدره. رب الله زیدا، ربه یربه، لبو نصر ینصرو. رب زید عمرا، یرب زید عمرا. باب اول ثلاثی مجرد. رب مصدری ویه. همچنین بجن مصدری باب اول ثلاثی مجرد به معنی اسم فاعله، معنی مربی. رب مصدره به معنی اسم فاعله، فاعل ده مستتر که هو راجع بولای الله، مضاف بولای عالمین، عالمین مضاف الیه. چین بجن مصدری معنی اسم فاعله، چین بجن صفت مشابهه. اگر مصدری معنی اسم فاعله معنی مربی تربیت دهنده، اگر صفت مشابهه بی معنی مالک، صاحب، خدان. ای فرق نکرده. Lê baş. والصلاة والسلام. والصلاة واو الصلاة واو عاطفة. عطف الصلاة كده جملة الحمد. عطف الحمد. جملة باشكو عطف كده جملة بيشكو. این قانون جوی رو جمع ذکر کرد. هر جمله که بخو محل اعرابی چنوی جمله که بنا تابع وی اون محل اعرابی چنینه. میگه الحمدلله جمله که مستأنفه محل اعرابی چنینه. دی والصلاة والسلام موجه تابعی الحمد لله ده عطف مساوی یعنی مربوط به پس اون محل اعرابی لگو چنینه. اگه ما جمله پاش گود مجموع ما ترکیب کرد پاش بشن او جمله اسمیه نبشن محل مرفوع یا منصوب یا مجرور بشن محلك لإعراب لبو شنينة بجن عاطفة مبنية فتحي الصلاة الحرف تعريفية مبنية سكونة لام شمسية بين دي ادغام بيا للصادي ده الحرف تعريفية مبنية سكونة صلاة الأرزم مرفوع حالة رفع بالضمية مبتدأ يعني حالة رفع بالضمية؟ يعني علامات حالات إذا يعني علامات مرفوع بنوي يعني أسبوي لمي تشخيص دمك مرفوعة. حالت رفع بلامه يعني علامت مرفوع بونه لامه. الصلاة لفظا مرفوع حالت رفع بلامه مبتداية. أنا آخر أول والسلام وهو حرف عطفية. عطف السلام كده سر الصلاة. السلام جي بس وقت عطف بوسل الصلاة معطوف حكم معطوف عليه ده. السلام جي لفظا مرفوع مبتدا حكم مبتدا ده حالت رفع بلامه ومبتدا. دي باشه مبتدا شد خازی؟ خبر خازی. هم مبتدا اینه و بعض علا حرف و جره خیلی میمونه. اگه هم معنا بگن بجن رحمت مبتدای اسمی جمله اسمی خبر خب. مبتدای اسمی. اما وصفینه. مبتدای وصفینه خواست. الصلاة اسمیه. بله مبتدای اسمی. مبتدای وصفی دلیل پاش همزه استفهامی یا پاش ما نافیه واقع بوده. اقائم الزیدانی. اقائم الزیدانی. آیا او زیدانی قائمون مبتدایه از زیدانی فاعلی ویه قائم مقام خبریه. خبر چنی؟ خبر چنی؟ جی خبر داره جانشین خبریه. خبر چنی؟ چه فرقی بنده و لمی و رفعی ده هیا؟ رفع وصیه مثلا مالی تدبیجه مثلا نصره ده تدبیجه لام الفیلم معلوم کیت مالی ده مالی ده کاری مالی به نصر بیه یا ان نصر بیه یا نصرم یا ان نصر تدبیجه مثلا لام الفیلم معلوم کیت. کام معلوم کیت؟ من کلم نصره ما مفتوحه کیت. ام سیغه اگه تدبیجه نصرو نصرو بو مالی ده اما بو ملاره اگه تدبیجه من مرفوع کیت. باشه رفع معربه لما بو مبنیات تدبیجه رفع فقط بو معربات تدبیجه یعنی مرفوعه معربه على حرف جر مثلا معنات کنه بله بجن رحمت و درود خدا برجی سر باشد برجی نازل بر. پس جار مرجع متعلق بشه نازل آخر چیز صلاة سلام دو بون تثنیه بون. پس بیکن ها بجن جار مرجع متعلقه چه؟ آخر نه اینجا اختلاف نحاته. هنده بجن دبا متعلق فعل بید هنده بجن دبی اسم فاعل بید. اگه بجن فعل بجن جار مرجع متعلقه به نزلتا نزلتا نزله نزلت تسنیم نزلت مؤنث واجدش که صلاة مؤنث نزلت نزلتا جار مرجع متعلقه به نزلتا اگه فعل بی اگه اسم فاعل بی بشه جار مرجع متعلقه به نازلتانی نازلتانی مقدره دی باشه کاش این ترکیب که جار مرجع متعلقه بشه نزلت نزلت کو فعل محل کرد نزلت کو ما بو من اخر که بو نوبن بو نزلت متوضع گود الف علادا الف الف دی باشه. الف فاعلی بود. دی فاعلی کو چی بود؟ الف. نه مالته. انا فيش ده. نزلت الف دي علامات تثنیه. نه فعلادا الف هم علامت تثنیه هم فاعله. اسما دا برای نگو ینصرانی الف فاعله نون علامت اعرابه ناصرانی دا الف علامت اعراب فاعل متصله. الف فاعله مشخصه. دی بيجي حذف هو دی چرا الف کردم خود دا یه منظورم فقط باشه هما تا هما ادامه بده. وقتی الف مال نزلت جدا که بده هما دا ضمیر متصل وقتی ما جدا که بده منفصل بده هما دی باشه ما هما شریک من اصلا که بود بین جار مجرور جار مجرور ظرف مجرور مستقر نازلون نخیر. لازم ما قد أخ مستقل عموم نية. متعلق لأفعال عموم. عموم نية. خل نزول لأفعال عموم. نية. نية. ببین مجاز ترکیبه. مجاز لا. بله. فقط یک قول نحویه هی قول سید شریف جرجانی. حتی سوا قول درسته. نخواست قول دیگه دوازش مجاز چی بشه؟ ده اگر لغو بید شده بشه مفعول نقل تی بجار مجبوره. آخه لغو فعل تی قرار نگیره. اگر بشه مفعول نقل کرد یعنی فعل تی قرار گرفت. آه، بیا مستقر. هاي مستقر. حالا مستقر نیست. بنی تضاد پیدا دیده. این دو ترکیب او فرق کرد. بله. بشن على حرف و جره. خیر خیر، مجبوره. جار و مجرور متعلقه به نزلتا هم بشن. بشن جار و مجرور متعلقه به نزلتا، به نزلتا محذوف. محذوف. جار و مجرور ظرف مجاز لغو لغو. محلا منصوب مفعول به غیر صریح لبو نزلتا محذوف. خلاص ادنا بشه نزلتا محذوف کرد فاعل یکو هم مناقل که بو جار و مجرور ده مستقر هنگی. بله. بشه جار و مجرور متعلقه به نزلتا محذوف. جار مجرور. جار و مجرور ظرف مجاز لغو. محلا مرفوع. در آخر هم چه تشت نقل ناکن لغو دا ما چه تشت نقل قرار نداد انه على خیری دا على خیری جار مجرور متعلقه به نزلتا محذوف. جار مجرور ظرف مجاز لغو محلا منصوب مفعول به غیر صریح لبو نزلتا غیر صریح چون غیر صریح چون ترجمه دار رانه بود. اگر جیکم ترجمه فارسی دار راه هاتا گوتن مفعول به صریح. اگر نه هاتا گوتن هم بشن رحمت و درود نازل شود بر بهترین مخلوق. بله. خلا بشن را. را. چه را نوده گفت؟ پس جار مجاز ظرف مجاز لغو مفعول به غیر صریح. صریح نینه لبو نزلتا محذوف ایجاد. اگر راه هدیث صریحه مثلا ضربت زیدا زید را زدم زید لوی صریحه ذهبت بزید زید را فرستادم بزید لو ده صریحه مررت بزید از کنار زید گذشتم غیر صریحه را نوده گفت. پس على حرف جر خیر به جار مجرور به نزلتها محذوف. جار مجرور ظرف مجاز لغو محلا منصوب مفعول به غیر صریح لبو نزلتها محذوف. نزلتها محذوف جار نزلتها محذوف فعل ماضیه. لبو تثنیه مؤنث غائبه. الف. که علامت تأنیثیه. بله. الف محلا مرفوع فاعلیه. نزلت دگل فاعل خو جمله فعلیه محلا مرفوع خبره لبو الصلاة والسلام. ایراد نابشید ملوک لله خبره. بله. شکل لله شونا متعلق داره نشته. هو شنو نرمش؟ اول شونی ده نرمشته خب. بله. ایره خود متعلق بیده خبر. و مبتدا خبر لازمه ده. الصلاة والسلام که مبتدا بون خبر آن چیه؟ على خیری خبر نشکل لغوه. خبر متعلق محذوفه. که همان و همان نزلت. گفتگو جار مجرور متعلق به نزلت محذوف. جار مجرور مجاز لغو محل منصوب مفعول به غیر صریح لبو نزلتها محذوف. نزلتها محذوف فعل فعل ماضیه. ماضی لبو تسنیه مؤنث غائبه. علامت علامت تأنیث. تأنیثیه. علامت محل مرفوع لا. جمله نزلتها دیگر فاعل خود جمله که فعلیه محل مرفوع خبر لبو الصلاة والسلام. طبعا لو بقى اصلا نه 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 خبر ابو هر خبر ابو هر. اول اگه بشه متعلقه به نازلتانی جار و مجرور متعلقه به نازلتانی محذوف. جار مجرور ظرف مجاز لغو محل منصوب مفعول به غیر صریح لبو نازلتانی نازلتان اسم فاعله. بله. لبو مؤنثه. اسم فاعله لبو مؤنثه. حالا ده تصحیح تیه. نه حالت رفع الف نون بو عوض للتنوین. تنوین. دي بشه نه بشه الف فاعل. لو دي بشه فاعل ده مستتر که هما. بله. چون اسم فاعل ده الف فاعل نینه. نه. فاعل مستتر مگات که تو. بله. نازلتانی اسم فاعل لبو مؤنث یا مؤنثه. انا آخر. بله. الف علامت اعرابیه، اعراب. علامت رفعیه. نون عوض للتنوین مفرده. تنوین نازل. فاعل نازل. مستتر کو. فاعل ده مستتر که هما. نازلتانی دیگه فاعل خود که هما. نه بشه جمله. چون اسم فاعل که فاعل خود جمله حساب نینه. اینا نه بشه جمله. بله. بشه که فاعل خود خبره. لبو صلاة و سلام. اگر هم بشن رحمت و درود لسر باشترین مخلوق خدا هبن. ونیا؟ جایی هو تو بید متعلقه به حصلتا یا حاصلتا. هیچ همشون گنم مستقر. كان مستقر بله. ونیا؟ هبن، هبون، حصول افعال عموم هذا. هبون شامل تمام موجودات دنیا ودی. پس عموم عامل بو هم موجودات. چه بشه جار و مجرور متعلقه به حصلتا یا حاصلتانی. حصلتا یا حاصلتانی. اینجا هنگی ترکیب فرق کرد. بشه جار و مجرور متعلقه به حصلتا. حصلتا ما حذف کرد. فاعلی کو الف بود. ما نقل کرد بولای جار و مجرور. خب بیا همایی دیگه. یعنی الف یا فعل ده. مفعول کو الف نقل کرد بولای جار و مجرور. جار و مجرور ظرف مجازی مستقر محل مرفوع جمله فعلیه خبر البعث. جار مجرور تلقى به حاصلتانی. حاصلتانی ما حذف کرد. فاعلی وی کو چونی الف فاعل هما ما نقل کرد بولای جار مجرور جار مجرور مجاز مستقر محل مرفوع خبر لباس خلاص. اگر متعلق بن بحصلته و حاصلتان ظرف مستقر. اگر متعلق بن بنزلته و نازلتان ظرف مجاز لغو. ترکیب وجه فرق کرد. لو دنا بشه محل ذکر مفاعل نقل کرد. اما مستقر اگر نازلن ده بيجي مثلا محل كيف؟ بشه جار مجرور متعلق بنازلتان محذوف. جار مجرور ظرف مجاز لغو محل منصوب مفعول به غیر صریح لبو نازلتان یا محذوف. نازلتان یا محذوف اسم فاعله لبو تثنیه مؤنث و الف علامت اعرابی نون عوض التنوینی فاعل مستتر هما راجع الى ما دیگر فاعل خو خبر متعلق خبره. هنگ جار مجرور خبر نینه. حل خیر دیار خیر. مشکل نبود. خیر میگم اسم تفضیله. در هر کلمه که درست برتریه که اسم تفضیله. ده احسن زیباتر افضل بزرگتر. خیر معنی بهتر باشه. پس خیر اسم تفضیله. اسم تفضیل سازنا افعل دید. خیر اخیر اخیر باشه. او تغییرات کتی ده هی ها کرنی اخیر نقل حرکه یی کرنه بوسد مخالف. باید بو چه نقل کنه؟ با بو چه افضل ده ام نقل ناکن. نقل حرکه لادی ناکن بوسد. آخر دوشن ی الف واو ی حرف علینه. عله یعنی نساخ. او حرفانه نه حرف نساخ. ما بقی حرف صحیح. معمولا هر اوی که نساخه ده بی ساکن بید یعنی اوی که ساخه ساخ متحرکه نساخ ساکنه. اگر تو بیتن اخیر یه حرف عله متحرکه خیلی که حرف صحیح ساکنه. طبیعت اقتضا اینکه که برعکس بیتن ده هم حرکه لیستینن نقل كان مسلم ما قبله كخير وقت ما نقل مسلم ما قبله باحتياج لهمزه همزه حذف كان بتخير. اما افضل الله هبكو حرف صحيحه ما قبله چه برتری یک سوی چون حتی هم حرکه اللي بدن ما قبله ایراد اخير نقل حركه چون یه حرف الا یا حرف نساخه. انصاف نینه او متحرك بيتنو جنب جوش بيتنو حرف صحيح بيتنو هم حركه اللي ما قبله باحتياج لهمزه همزه حذف كان بتخير. خير اسم تقليله مضاف بولاي خلق. خلقش مضاف. خلق دیاره خلق مصدره. مصدر خلق یخلق خلقا وکن نصر ینصر نصرا. خلق یعنی به وجود آوردن، خلق کردن، آفراندن. اما ایره به معنی آفراندن نینه، به معنی مخلوق. مصدر ایره به معنی اسم مفعوله. وکن لفظ یعنی آخوتن، اما معنی آخوتن به معنی آخوتن نینه. لفظ معنی ملفوظ یعنی او که تلفظ پیدا کرده. خلقش به معنی آفراندن، اما ایره به معنی خود آفریده شده. معنی خلق مصدر معنی اسم مفعول که مخلوقه. پس خیر مضاف بولای خلق، خلق که مصدر معنی اسم مفعول لفظا مجرور حالت جر کسریه مضاف الیه لبو خیر نباشه. باشترین اضافه هست غلام زید، غلام زید. وقتی موجود اضافه کرداری داشت معلومه ها. ترکیب عربی دار ناسینا مضاف مضاف الیه یکی از مهمترین مقاصد نحویه ها. كنت مضاف مضاف الیه وجود هر گروه که معنیش مروشی تشخیص می‌دادن. ترجمه کردی ویدا کلمه اول بدون کلمه دوم کامل نابیده. غلام زید گره بکره یعنی اول مضاف مضاف الیه نه باشترین مخلوق خدا. ایراد دو اضافه خیر مضاف الیه خلق، خلق مضاف الیه لبو خیره. خلقی کی؟ خلقی خدا. خلقش مضاف الیه هي مضاف إليها. أما فقط فرق خير لفظا مجرور مضاف إليه. خلق لفظا شكون خلق اسمك معربة إعرابي هي إعراب لفظية يعني خلقي لفظا مجرور حالت جر کسری یعنی علامت مجرور و کسریه. اما خلق مضاف الیه هی ضمیره. ضمیر میگه باشه هرچی ضمیر هم گشت نیست. ضمیر مبنی نه. ضمیر اسم الاشاره موصولات هر جایی که هم دیدن مبنی. ما ده مبنی بن خو اعراب چنینه. او هي مبنی است کسری او کسره بناییته علامت اعرابی نیست. چه اعراب؟ كسرة خلقي هي أو كسرة كسرة هي بن هي دوا أو كسرة علامة إعرابي نين. بلکه بنایه. بنو بيجي هي مبنية كسر يعني وقتی کو والع ازمان عرب و لفظ و هي دانانده سه کسری والعه پس او کسره کسره بنائیه هی. لامی شون مرجع داره کاری بله. خلق مضاف بولای هي مبنی کسری. لفظا مجرور نینه بلکه محلا مجروره. یعنی اگر او هی لامی راکر با اسم که معرب مدانا باشونیدا اسم معرب دی مجرور ببا. بلا هی مجرور نبیه. ما بدل هی على خیر خلق الله. الله دی مجرور ببا. اما هی مجرور نینه. هی کسرا بنایتی بیای. پس او هی کسری. بل مبنی است کسری. هی مبنی است کسری. محلا مجرور مضاف الیه لبو خیر. لبو خلقتش. یعنی آخر؟ محمدین چیه؟ بیان کرده باشترین مخلوق خدا کیه؟ محمد. عطف بیان یا بدله؟ بو هر دو کد بیتم. عطف بیان و بدل سه جیادا لیک جدادن، سه چهار جیادن ایده اول اون جیانینه. اکثر جیادا هر کلمه کو بو عطف بیان ببید بو بدل جی بید. هر کلمه بو بدل بید بو عطف فقط بو عطف بیان. بو هر کد بیتن. لون جیا کو بو هر کد بیتن. محمدین چه بشه عطف بیان لبو خیری، چه بشه بدل لبو خیرا. باشترین کیه؟ محمدین. محمدین لفظا مجرور حالت جر و کسریه عطف بیان ایام بدل لبو خیر. دیار عطف بیان و بدل جی لتوابعانه یعنی تو قبل ما قبل مجرور بید مجرور مرفوع بید مرفوع منصوب بید منصوب. بله صفته بدل عطف بیانه تأکید عطف به حروفه پنجانه دیبیرو من مینن انشاءالله. صفته بدل عطف بیانه عطف به حروف تأکیده او پنجانه ما قبل هر اعرابه کبو اوان جیب خو او اعراب نکه او بدل اون عطف بیانه لبو خیری پس تابع لبو خیری خیری مجروره اگه خیری مجرور نبا خیر خلقه ما دیگه محمدون خیر خلقه ما دیگه محمدن تابع ما قبل کنه دی باشه و علی آله جمع نگوت ها وقتی که ما گوت جار مجرور متعلقه به نزلت و محذوف ما ترکیب کرد ما گو او جمله خبر پاش بشه جمله الصلاة و السلام و دیگر خبر خو خدا خبر پیش جمله که اسمیه معطوف بو سر الحمدلله چون الحمدلله محل اعرابی بو چنینه او محل اعرابی بو چنینه و علی آله و عاطفه عطف علی آله که تسع علی خیر ايش الهيتن والصلاة والسلام على آله والصلاة والسلام على آله إلى على آله على جدي الصلاة والسلام هو تركيبه بهم تركيب على حرف جرة آل في مجرورة لفظا حالت جر و کسریه جار مجرور متعلقه به نزلتا یا نازلتانی یا به حصلتا یا حاصلتا کو گورک پیش نمی ترکیب که نجار گمرا بجنه آل مضاف بول بجن جار مجروره اگر ظرف مجاز مستقر من محل مرفوع خبر لبو الصلاة والسلام اگر لغو بود بجن جار مجرور متعلقه به نزلتا محذوف جار مجرور مجاز لغو محل منصوب مفعول به غیر صحیح و نزل محذوف نزلتا محذوف فعل ماضی الف فاعل او جمله نزلت گر فاعل خو خبر لبو محل مرفوع خبر لبو صلاة والسلام. اجه هکی پیش. بله آل مضاف بولایه خانواده کردواری داشت می‌روزانه که مضاف ادای خانواده پیغمبر آل مضاف بولایه هی مبنی است کسری محلا مجرور مضاف الیه چون ضمیر اعراب چنینه ضمیر مبنی نه اعراب اون تبجه محلی بجه هی محلا مجرور مضاف الیه لبو آل دی باشه و صحبه و عاطفه عطف صحبه كتسألي دعوة الصلاة والسلام على صحبه على صحبه جرى حرف جرى صحبه في مجرى متعلقة بنزلتان یا نازلتان كهنجي لغوة متعلقة بحصلتان یا حاصلتان كهنجي مستقرة صاحب مضاف بولاي هي محلا مجرور مضاف إليها يعني كأجمعين شكارة أجمعين ما قلت بينش تابعتنا هذا تأكيد هي كيلون بينش تأكيد إعراب وإعراب ما قبله لك آله وصحبه مجرور بون أجمعين شو بيتن؟ مجرورة. هاوش مجرورة؟ أجمعين. چون که جمعه إعرابه بيه میشه حالت جر بيه. پس أجمعين حالت جر لفظا مجرور حالت جر بيه نون که عوض لتنوین مفرده. لفظا مجرور حالت جر بيه تأکید. تأكيدك معنوية لبو آلي وصحبي تأكيد معنوية لبو آل وصحبه تأكيد معنوي دیاره تأكيد از زمان عرب دا اگه بحث تأكيد کرن تأكيد کلمه که کو هندک جیادا رفع ابهامت کرد هندک جیادا حکم ما قبل بو تمام افراد ما قبل خو حکم مذکور بو تمام افراد ثابت که تأکید. مثلا خواستم بشم هاتن ملاید کردا ملاید کردا هاتن. هدفم اول بشم همه هاتن. اول بشم ملاید کردا هاتن. مخاطبی مشاهد فکر کرد بعضک هاتن. بشم همه هاتن. همه. او وقتی میگوت همه هاتن در واقع او ابهام کو مخاطب هاتیه پیش و ابهام چه بود؟ ابهام او بود که مخاطب مثل نزانی که آیا همه منظور منه یا بعضی. وقتی میگو صلی الله علیه و سلم اصحاب پیغمبر بن آیا همه اصحاب منظورن یا بعضی لوان؟ چی اجمعی؟ نه همه منظوره. او بجنی تأکید. کلمه که و جرای بیتا گوتنید بجنی دا او کلمه که رفع ابهام کردن. چیش ابهام آخر؟ هاتیه پیش که آیا منظور ده همه افراد بود یا بعضی افراد بود؟ همه. بله. بس اجمعین تأکید معنویه لبو آله و صحبه. نه راست میگه؟ لا.